بریکنگ حالے دئیگ ءَ کہ لاہور ءِ دمگ انارکلی ءَ تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ دو مردم بیران ءُ بازینے ٹپی۔ تراک ءِ آسرا نزیک ءِ ماڑیاں تاوان رستگ ءُ موٹر سائیکلاں آس لگتگ۔ پولیس ءِ ردا تراک موٹر سائیکل ءَ نصب کنگ بوتگ۔ اے دم شمارا بریکنگ نیوزے دئیگ ءَ ایں کہ لاہور ءِ دمگ انارکلی ءَ ترندیں تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ دو مردم بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ تراک ءِ آسرا نزیک ءِ ماڑیاں تاوان رستگ۔ پولیس ءِ ردا تراک موٹر سائیکل ءَ نصب کتگیں بمب ءَ چہ کنگ بوتگ، ٹائم ڈیوائس ءَ چہ۔ ادا ما شمارا بریکنگ حالے دئیگ ءَ ایں کہ لاہور ءِ دمگ انارکلی ءَ تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ دو مردم بیران ءُ بازینے ٹپی۔ تراک ءِ آسرا نزیک ءِ ماڑیاں تاوان رستگ ءُ موٹر سائیکلاں آس لگتگ۔ پولیس ءِ ردا تراک موٹر سائیکل ءَ نصب کنگ بوتگ۔